نہ ول بہاراں باراں اجڑے چمن۔ میں صدقے جاواں، تھوڑے جتنے مزاج میݙے نال رلیسو۔ ہر بندہ مکاݨ دی خاطر ہے بھئی۔ میں ہی مکاݨی دیاں سیدا۔ ݙو چار ہنجو میں ہی گھنساں، تساں گھنسو۔ میں صدقے جاواں بھئی۔ رہیاں یاد شاہ کوں گزاراں وطن۔ غریب ہو ڳئے حسین بابا۔ بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ جوانی نصیب ہووے بھائی۔ میں بسم اللہ کراں بھائی۔ اللہ تہاݙی ہے قبول فرماوے۔ لکھ واری، لکھ واری بابا۔ رہیاں یاد شاہ کوں گزاراں وطن، وطن دیاں۔ تیݙے مزاجاں دے ݙو چار ویݨ میں کرنے۔ بسم اللہ، بسم اللہ بھائی۔ بسم اللہ۔ آہدا پیاں واٹاں ڳولیندا آوے، کہ اجڑے بن دیاں، واہ جنگلاں کوں ݙیکھ رویاں پلیاں امن۔ صدقے۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ بسم اللہ، بسم اللہ۔ میں بسم اللہ کراں بھائی، لکھ واری۔ آہدا پیاں واٹاں ڳولیندا آوے، کہیں اجڑے بن دیاں، واہ جنگلاں کوں ݙیکھ رویاں پلیاں امن، امن۔ ہک منزل بلند کرو نیاز حسین۔ میں بسم اللہ کراں۔ میݙے رب میاں، ہر بندہ تقریباً ویݨ کر کے روندا پیا۔ جی بابا۔ پچھلے مائیک دا آواز کھولو۔ میں بسم اللہ کراں۔ آئیاں یاد شاہ کوں گزاراں وطن۔ وطن چھوڑݨا کوئی سوکھی ڳالھ ہے بابا؟ وسدے گھراں دے لوگ ٻیٹھے ہوئے ہیں۔ میں بسم اللہ کراں بھائی۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، دعا منگی کرو، شالا کوئی اچانک وسدا اپݨا وطن نہ چھوڑے۔ میکوں ممبر دی قسم ہے، تونسے دے شریف واسیاں، وطن ٻہوں پیارا ہوندا ہے۔ اگر کہیں شریف کوں کوئی وطن تے رووݨ ݙے۔ بندے آہدن جو شیعہ روندن، میں آہداں شیعہ مر کیوں نہیں ڳئے؟ اساں روندے تائیں واسطے ہیں، 28 رجب دی ٻݙدی دِیگر ہئی، جݙاں وسدے بھیݨ بھرا کوں لوٹی۔ توں تھکا ٻیٹھا ہے میݙے خیال اچ۔ لکھ واری میں بسم اللہ کراں۔ رووݨ والے، 28 رجب دی ٻݙدی دِیگر ہئی۔ ساہیوال۔ صدقے۔ میں بسم اللہ کراں بھائی، تساں سوہݨی ہائے کیتی ہے۔ میں بسم اللہ کراں۔ بھیݨ بھرا دے ڳل ٻانہیں پا کے آہدی ہے، ویر روندی تئیں واسطے آں، میں کلھی نہ، میݙیاں بھرڄائیاں میݙے نال۔ بی بی آہدی ہے، ویر میں سݨیا ہے کوئی شام پئی سݨیندی ہے، جیندیاں تنگ ڳلیاں۔ صدقے بھائی صدقے، جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، بزرگاں دے حکم تے میں ویݨ شروع کیتا ہے۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے ماتمی عزاداراں، وطن چھوڑݨ توں پہلے حسین نے اپݨے سڄݨاں نال وعدے کیتے۔ چاچا سئیں غریب ساریاں توں پہلے ماں دی قبر تے آئے۔ ماں دی قبر تے ݙوہیں ہتھ رکھ کے آہدے، اماں، میں ٹریا وینا، ارمان اسے ڳل دا اے، میں کلھا نہیں، میݙیاں دھیاں میݙے نال۔ صدقے، صدقے۔ سیدہ دا اماں، میݙیاں بھیݨاں میݙے نال، میݙے پردہ دار وی میݙے نال۔ صدقے بھائی صدقے، جتنے بندے ویݨ کر کے رووݨ دے عادی ہو، ماتمی عزاداراں، وت غریب نانے نال چھیکڑی وعدہ کیتا ہے۔ اے سارے وعدے تاں چاچا سئیں میݙے امام واسطے بڑے سوکھے ہن۔ ہݨ جیڑھے ویݨ کر کے رووݨ دے عادی ہو، میں تے کرو سوال، سیدزادہ مظلوم کربلا مدینے دے لوکاں نال وعدہ کیویں کیتا ہے؟ مدینے دے لوکاں دے پاسے ݙیکھ کے علی اکبر دے بابے جیڑھا ویݨ کیتا ہے، آہدا پیا شاہ فرمایا، او مسلمانو، نہ منگدا میعاد زیادی۔ غریب آہدا بس اتنی مہلت ݙیوو چا، کر گھناں اکبرا، اکبرا۔ تھوڑا آواز کول بھائی صاحب۔ صدقے بھائی، صدقے۔ بس اتنی مہلت ݙیوو چا، کر گھناں اکبر دی۔ ہر ماں پیو دی حسرت ہوندی ہے نا بابا۔ اساں ماتم کیوں کریندے ہیں؟ سیدہ دے پلو پلو وکلے آیا بھیݨ بھرا نہ مٹ تانگھ ونڄے دکھیا دی۔ وتاں میں مسافر تاں ٹر ویساں، ہے اوڑک جھوکا۔ ہݨ ماتم کر کے رو یار۔ صدقہ۔ لکھ واری بابا۔ وتاں میں مسافر تاں ٹر ویساں، ہے اوڑک جھوکا۔ سطر اڄاں میں ہݨ پڑھݨی ہے بھائی، جیڑھیاں سطراں سݨ کے تساں رووݨ دے عادی۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، میں کسی کبھی قسم ہے بی بی the مہر والا ویݨ پڑھݨا چاہنا۔ بزرگو، نوجوانو، میکوں مجلس دی قسم ہے، ایویں کݙہیں کہیں دا رعایا وی نہیں آہدا۔ جیویں تہاݙا تے میݙا کائنات دا سردار امام روندا کھڑا ہے، رو رو کے حسین نانے دی عمر دے پاسے ݙیکھ کے کھڑا آہدا ہے، سیدہ دے تہاݙے شہر دے وچ او میں ول نہ آساں، تے جے آہدے او قسم چواؤ، او اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں جو لکھدے او، ہاں، لکھواؤ۔ ایں توں وݙی غربت کیڑھی بݨا؟ اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں جو لکھدے او۔ میں بسم اللہ کراں بھائی، میں تہاݙی اکھاں کوں کھڑا ݙیندا۔ سیدہ دے میکوں سمجھ مجاور آیا۔ میݙا بھیݨ، پئی بحراں دی ہک لحظہ بیر لا۔ سیدہ نے او بیر پئی آندی ہے، جیڑھی نانے دے روزے رات۔ کھڑ وی کھڑ۔ میں بسم اللہ کراں بھئی۔ ماں حسین دی تہاݙے آنسو قبول فرماوے بھئی۔ مالک انہاں ہنجاں دے بدلے تہاکوں اس دا اجر عظیم کثیر عطا فرماوے۔